1. عیسی کیسه؟ ایتأ شخصیتٚ بی‌نظیر. کولوسیأن بابٚ 1 آیه‌یٚ 15 امره گه: مسیح خودایٚ نادیدنی چهره‌یه و در مقامٚ اولادٚ اول بالاتر جٚه تومامی‌یٚ خلقته. 2. عیسی مسیح چی بوگفته؟ گبأنی بزه کی تا هسه هیکسٚ دیگر نتأنستی بگه. انجیلٚ یوحنا بابٚ 14 آیه‌یٚ 6. راه و راستی و حیات من ایسم. هیکس می پئرٚ ورجه نتأنه بأیه مگر به واسطه‌یٚ من. 3. عیسی مسیح چی بوکوده؟ کارأنی بوکوده کی تا هسه هیکسٚ دیگر نتأنستی بوکونه. اون اینسانٚ گوناهیأنٚ وسی صلیبٚ سر قربانی بوبوسته. چندتأ آیه شمره مثال زنم. اولٚ قرنتیأن بابٚ 15 آیه‌یٚ 3 و 4، عبرانیأن بابٚ 10 آیه‌یٚ 12 و اولٚ پطرس بابٚ 3 آیه‌یٚ 18. 4. عیسی چی تأنه بوکونه؟ اینسانأنٚ ره نجات فراهم کونه. عبرانیأن بابٚ 7 آیه‌یٚ 25 گه: پس تأنه اوشأنی‌یَ کی به وسیله‌یٚ اون خودایَ نزدیک بیدی، نجاتٚ کامل ببخشه، چونکی تا ابد زنده‌یه کی اوشأنٚ ره شفاعت بوکونه. اونٚ تولد مریمٚ باکره جا بی‌نظیر بو. اونٚ زندگی پاکی و قدوسیتٚ جا پور بو. اون اینسانٚ گوناهیأنٚ بخشیده بوستنٚ وسی صلیبٚ سر قربانی بوبوسته. اون پیروزمندانه مرده‌یأنٚ جا رستاخیز بوکوده و به آسمان صعود بوکوده. تومامٚ ا واقعیتأن ثابت کونه کی اون اینسانٚ ره تنها منجیٚ زنده‌یه. عیسی مسیح تنها رایٚ نجات و رستگاری ایسه. امأن امی گوناهیأنٚ وسی به مرگ محکوم بوبوستیم. ولی خوداوند خو ایدأنه پسرَ اوسه کوده تا کی امی جا صلیبٚ سر خو جانَ فده تا امأن نجات پیدا کونیم. مسیح ایتأ پوردٚ مأنستن ا دره رو قرار بیگیفته، دره‌یی کی امرَ خوداوندٚ جا سیوا بوکوده. امأن تأنیمی فقط هطویی خودا امرأ رابطه بدأریم و امی گوناهیأنٚ وسی بخشیده بیبیم. یحیی در موردٚ عیسی مسیح اطویی شهادت بده کی هنه خودا بره کی گونایَ جٚه ا دونیا اوسنه. انجیلٚ یوحنا بابٚ 1 آیه‌یٚ 29. ولی ان کافی نییه کی امأن فقط ا حقیقتَ بدأنیم، بلکی خودمأنم وستی ا مسیرٚ میأن قدم اوسنیم.